السلام عليكم. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، وشكرا. بالنسبة إلى درس اليوم سوف نتكلم عن الضمائر الشخصية. Les pronoms personnels sujets. Les pronoms personnels sujets هي الضمائر الشخصية. أنا، je. إذا أردت أن أقول مثلا كلمة أتكلم فيها عن نفسي، أي أنا، أقول je. أنت، tu. في اللغة العربية نقول أنت للولد وأنت للبنت، لكن في اللغة الفرنسية نقول tu. نقصد بها المذكر والمؤنث، أي للولد نقول tu وللبنت نقول tu. يعني tu نقصد بها أنت ونقصد بها أنت. هو، il. هو، il. هي يعني المؤنث، هي. elle. هي، elle. نحن، nous. نحن، nous. أنتم، vous. إذن مثل tu. في اللغة العربية بالنسبة عند مخاطبة مجموعة من المذكر نقول أنتم، يعني أشخاص في المذكر، مجموعة أشخاص في المذكر نقول أنتم، وللبنات نقول أنتن. لكن في اللغة الفرنسية نقول vous، سواء كان مجموعة من المذكر أو مجموعة من المؤنث. هم، il. هم، il. هن، elles. هن، elles. إذن نعيد: je, tu, il, elle, nous, vous, il. إذا لاحظتم هنا il avec s، elle avec s، يعني للجمع. إذن je pour masculin ou féminin، يعني je يتكلم بها سواء شخص كان مذكر أو مؤنث، يقول أنا. tu أيضا pour masculin ou féminin، يعني لمذكر ولمؤنث. نعطي مثال: je vais à l'école. je vais à l'école. أذهب إلى المدرسة. أنا أذهب إلى المدرسة. je vais à l'école. je mange du pain. je mange du pain. آكل الخبز. آكل الخبز. je mange du pain. je regarde la télé. je regarde la télé. أنا أشاهد التلفاز. je regarde la télé. سنتعرف في الدروس المقبلة إن شاء الله على مكونات الجملة. من بين مكونات الجملة كما في اللغة العربية الفاعل. الفاعل هو مثلا هنا je. إذا الآن تعرفنا على الضمائر الشخصية، وفي نفس الوقت تعرفنا على مكون من الجمل، مكون رئيسي من الجملة. donc je regarde la télé. je يعني أنا أشاهد التلفاز. la télé هي التلفاز. regarde يعني أرى. je regarde la télé. je révise mes leçons. je révise mes leçons. أنا أراجع دروسي.
يعني أنا. Je révise mes leçons. أنا أراجع دروسي. يعني أن هذه الفتاة هي التي تتكلم، تقول أنا أراجع دروسي. إذا كنت أريد مخاطبتها سأقول لها tu révises tes leçons. يعني أنت تراجعين دروسك. tu révises. مثلا أنا أخاطب هذا الشخص فأقول tu fais du sport. أنت تقوم بالرياضة. tu fais du sport. أنت تقوم بالرياضة. tu manges du chocolat. أنت تأكلين الشوكولاتة. أنت تأكلين الشوكولاتة. إذا كانت هي التي تتكلم ستقول je mange du chocolat. أنا آكل الشوكولاتة. فإن لم تكن هنا، مثلا كانت غائبة وأود التكلم عليها، ماذا أقول؟ أقول هي تأكل الشوكولاتة. يعني elle mange du chocolat. Elle mange du chocolat. سأخاطب الطفل tu regardes la télé. أنت تشاهد التلفاز. tu regardes la télé. أنت تشاهد التلفاز. tu parles beaucoup. أنت تتكلمين كثيرا. tu parles beaucoup. tu يعني أنت. tu parles تتكلمين beaucoup يعني كثيرا. أنت تتكلمين كثيرا. il regarde la télé. مثلا إذا كان هذا الطفل غائب أريد التحدث عنه فأقول هو يشاهد التلفاز. أي il regarde la télé. il regarde la télé. هو يشاهد التلفاز. il joue au football. il joue au football. هو يلعب الكرة. هو يلعب الكرة. إذا كانت فتاة سأقول elle joue au football. elle joue au football. إذا كانت بنت أقول elle joue au football. وإذا كان ولد أقول il joue au football. يعني أغير هنا في الضمائر الشخصية. إذا كنت أتحدث عن الولد سأقول il. أما إذا كانت البنت هي التي تلعب الكرة فأقول elle joue au football. elle lave son visage. هي تغسل وجهها. هي تغسل وجهها. يعني elle هي lave تغسل son visage وجهها. elle parle beaucoup. هي تتكلم كثيرا. elle parle beaucoup يعني هي تتكلم كثيرا. nous portons une caisse. nous portons une caisse. نحن نحمل صندوق. نحن نحمل صندوق. nous portons une caisse. إذا كنت أنا فقط الذي أحمل la caisse ماذا أقول؟ je porte une caisse. هذا الدرس سوف نتطرق ونركز فقط على الضمائر الشخصية. أما التغيرات التي تطرأ على الأفعال في درس آخر سنناقش الأفعال. بعد ذلك سنعرف كيف نركب جملة. إذن بالنسبة لهذا الدرس سوف نركز فقط على الضمائر الشخصية. يعني إذا أردت أن أتكلم بصفتي أنا يجب أن لا أقول nous فأقول يجب أن أقول je porte. يعني يجب فقط تصحيح هذه الضمائر الشخصية. إذا أردت أن أتكلم عن نفسي فأقول je ولن أقول tu. فأتكلم عن نفسي أنا أحمل الصندوق يعني je porte une caisse. nous lisons le texte. نحن نقرأ النص. نحن نقرأ النص.
Nous lisons le texte. Nous mangeons du repas. Nous mangeons du repas. نحن نتناول الوجبة. نحن نتناول الوجبة يعني نأكل. Nous mangeons. Vous faites du sport. أنتم تقومون بالرياضة. Vous faites du sport. أنتم تقومون بالرياضة يعني vous أنتم. أخاطب مجموعة سواء من البنات أو من الذكور أو خليط سواء بين مؤنث ومذكر لا فرق. Vous allez à l'école. أنتم تذهبون إلى المدرسة. Vous أنتم. Vous allez سوف نناقش فعل ذهب. À l'école المدرسة. Il prépare du gâteau. Il prépare du gâteau. هم يحضرون الحلوى. بالنسبة إلى il في الغائب تكون للمذكر، ولكن إذا كان الغائب بنات وأولاد دائما نقول il، نعطي الأولوية للذكور. إذا كانت خليط بين بنات وأولاد مثلا هم أريد أن أتكلم عنهم مثلا هم غائبون ويقومون بتحضير الحلويات، لن أقول elle prépare du gâteau، سأقول il prépare du gâteau. إذا كانوا ذكور سأقول هكذا il prépare du gâteau. إذا كانوا خليط بين الذكور والإناث سأقول il prépare du gâteau. Ils vont à l'école. هم يذهبون إلى المدرسة. Ils vont à l'école. Elles vont à l'école. Elles vont à l'école. هم يعني أتكلم عن البنات يعني هن يذهبن إلى المدرسة. Elles vont à l'école يعني مجموعة البنات يذهبن إلى المدرسة. Elle prépare du gâteau. هنا يجب إضافة هنا S يعني بتطبيق القواعد التي ناقشناها. إذا لاحظت هنا prépare يعني يحضرون الحلوى، إذا هنا يجب إضافة S يعني elle prépare du gâteau. هنا يقومن بتحضير الحلوى. إذا يجب الآن معرفة الضمائر الشخصية. متى أقول je، متى أقول tu أو il أو elle، nous، vous، il et elle. بالنسبة للأفعال سنتطرق إليها إن شاء الله في الدروس المقبلة. شكرا.